था तो नहीं मुर्दा, अभी इसकी कजा न थी, इसको मरना न था, अभी जिंदगी बहुत थी, मगर महबूब कह रहा है पढ़ लो, अब मैं तकदीर बदलूं, जो महबूब कहे महबूब वही करता है। हम कर दे मिनट अल्लाह अकबर इन हेन छल छांगर हम कर त्रे मिनट अल्लाह अकबर हे यह नी बाबा दावे खी पा कस यह मर्द क्या मोलिस जिंद त्रेन तम जिंद अल्लाह अकबर कर मगले तमे मगले क्यों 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 इसको हो गया क्या फरमाया लोगो गर्चाज हलकों में अब्दुल्ला बोल चशी बसा हजरत सुल्तान वन सह क्या गोम गोम लाहस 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 गुमत أمس قمت إلا الله كولي تمانا كنت أكتروا فيك أجل بكولي تماني رابا نويد تروا فيك أولياء هرگز خدا نباشد ولیکن ذا خدا جدا نباشد سوبا أولياء أمس خدا يسر أمس أغو حكو توحيد إيش توحيد وي لا إلا إلا الله بياغو سر متوحيد تون گو پر متوحيد محبوب العالم سن گو سر متوحيد ميون گو پر متوحيد شيخ العالم سن گو سر متوحید تو کال والا یہ حال والے تو کہنے والے یہ کرنے والے تو دیکھنے والے یہ دکھانے والے تو دیکھنے والا یہ دکھانے والے شباش یہ ہائے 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 ادی اچھا یہ مودا دیلے ہاں یا مو شباب جی اوس کیا ہت اوس نا لیکھت مار یہ وون مغلو یہ مکان شباب جی اچھس دمان ٹھیک یہ مکان مگر اخ چیز ات گھن ساگر ٹورمس تبدیل تم سلام ات گھل چھ گم درا یہ درا یس کت واس اہند ماج شیش موج پھیل گو اس سانو حضرت سلطانس ٹھٹ کرنی جوان سن درا تور سو مے پرسو بابا دا کھگس دلیل کیا مول مول چھ ونان دوس ایم ون ان یری نی وائن کچ درا بون کو مس درامس ان کی ہتھیار یہ ان کی ہتھیار زبان ہوتی ہے ان کا ہتھیار اشارہ ہوتا ہے چاہے تو اشارے سے اپنی کایا ہی پلٹ دے دنیا چاہے تو اشارے سے اپنی کایا ہی پلٹ دے دنیا کی یہ حال ہے ان کے غلاموں کا سردار کا عالم کیا ہوگا یہ حال ہے ان کے غلاموں کا سردار کا عالم کیا ہوگا سر سردار سر عالم چھو یہ چاند جھک جاتا جڑا انگلی اٹھاتے مہد میں کیا ہی چلتا تھا اشاروں پہ کھلونا نور کا نبی کرن اونجی دا اس مشت مبارک سی زون اخ چھل ہو کن پیما بیا زون کرن یہ سب گان ہو کن آفتاب اس کرن یہ سو گھر سن لوس مت آفتاب واپس تو سے سکر سلطان نظار پا سکر حضرت سلطانس حضرت سلطان دراو کوئی مہاراج کو موج ائی دوان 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 پا انترا ون تھا تم نے سلطان اے وقت کی سلطان از ون دے یہ موج اس سے مزا کرم کرم چیر مگو بس یہ پر کرو یہ میری قدم لون سن یہ موج سے مزا کرم مزا کرم جو ہو زندہ نے جو تم نے سے کوری اے کوری میں ونیو میں شان ٹریلر چونس خاندار اس پر جناز اے پر بوسس اشار دیوان جنازہ زندے کو نہیں پڑھتے مردے کو پڑھا جاتا ہے من ہنس گئی غلطی اور ہم دل پیرا او بخشن ہار پیرا میں بھی جن والی پیرا اور وہ تو بابا داؤد کوئی کی نز موجی ایشو بند کو مز گول کیا کر رہا مارون تگی سائے مارون تگی جس کو اندر کھیل کھاتا سنو ڈانڈا ٹاسے تو گول یس مگر ایم بس واپس تولن چمڑی کو دپس نس بہ مان کی بہ مان تم مان بہ مان
ییلی مردو تو گوی کرن زند کیاز بس ہتاز یہ درامس چھنا پر تالان چھنا یم بزار نہ یہ درامس کمان مس تیر کتی باب نہ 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 سو گو آمن ونن سبق سو چھ بدل چیز مان من مان من پیر صاحب رحم پکا پکانی پس کن پھر نہ کی دشت مبارک تو پات کن فرمود بیٹے اٹھ لے اٹھ جا اٹھ لے اٹھ جا جب پکارا تو دنیا نے دیکھا تابوت سے جوان کھڑا ہو گیا چھ زند کریم مومتی چھ زند کریم مومتی چمچان تاری پرمتی چمچان تاری پرمتی یا شیخ حمزہ پیر ما یا شیخ اس کس گناہ تل کر اس کو گناہ کریل اس تیج موالو تم نظری کری تو اخ نظر کمیس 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 گاشی تو بڑی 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 تم نظری کری تو اخ نظر پیرا تم نظری کری تو اخ نظر نظری زند گئی جانور یم نظری زند گئی جانور دل سان گا مج مرد تا دل سان گا مج مرد تا یا شیخ حمزہ پیر ما یا شیخ حمزہ تم پت ونان عرف یہ قربِ عام کیا نہنو اقرب الیہ من حبل الورید چھ قرب مے دوک قرب عام کیا گو دوک کھول بیاکھ سپار رب دبام وفی انفسکم افلا تبصرون بشس تہند نفسن من بشس تہند تو شنا لبن یہ کت کر بزرگو یہ کت کر بزرگ تم ٹھیک یہ مونج گول اس مونج گول کھین آو تم نی مونج گول اس کت سرن آو تم تم سر تہ سرو اوتر پہ لا الہ دپان اس میں پن فقیر ٹھیک گس ضرب دان کہ ضرب گس سیود ضرب ہے ضرب لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ مقصد استان صاحب دلس نش گھن مونج گول کھین گا چکر گھن نہ درب دری کر بس مدا گلے تھا مقصد گلے تھا یور مجلس من مدا گلے گزرا مدا گلے گنان دان مدا ایمان
مے گو سوال پید مے دوس پریتھ کانہہ روزا پنس پنس گرس مز ام طور ون مسجد خدا سن تین ونانی مسجد تیل گو تی لبن دن بہ سن اتھ سن بہان مس تیل قرآن مجید الرحمان علی عرش توا الرحمان علی عرش دن مے ون مگر اتنی مے زیادہ نا ٹائم نا احسان کر توحید کت چلان خطبہ لگی پان سوچ ون بہت ون توحید مسلے یہ مسل توجہ مے ووت الرحمان علی عرش توا بہ عرش مگر لوبان چھ مے اتھ مس مسجد چون گر اتھ بہان وفی ان پھسکم بہ تہ مز بہان بہ بہان نفسن مس یہ کت کت یہ ایڈرس دے اس یپ غالباً شمس فقیر صاحب دن مے لوب سہ مے لوگ سو زون دے ان منک نا اس تھی دبنا دل چھوئی عرش اعلی ات مل چھوئی حق تعالی مجھے زواز مت بھائی میانی پیرا میانی خدایا کیاز نے عرش پر بھی کرسی کوسی اپ کرسی سماوات وال ارض وہ با بے شو اس کرسی پر ایت لوگ نے حسابا میں باو سے اج چلے بو او سے چمس مس میمس کیا جی تو میں ادو کون زون چھ ایمان حساب بج لگا کوسی تی یار سبحان اللہ بگسا کوس نزدیک مس کیا جی تو بو شس رحمان میں زانی نہ کر رحمانیت کیا گئی میں شو کھوج گسا میں گوس ونن کا یا ارحمر راہمی دپن یہ تا یہ تیل کوش ونو نیل گڈ رحمانیت فکری بوس یسان بوس جن بج گوس جن بازر آش کا کن تو کنزن جلو ماران مگر نہنو اقرب باوے یار گسو دی وے مے تو مے گوس پرز نام کا کن تو کنزن مخفین فحبب تو لان عرفنی بوس چھپت کھزان مے تو مے گوس کنزن مے اس کمی سید لاگ زان دو بن بلا گنے فرشتن سے کیا نہ لگے عرش سے نہ لگے فرش سے نہ لگے اردان سے عالم سے مے گو خوش ون مے گو خوش مے لوگ خوش ملاقات خلق نن انسان مے گو یہ انسان خوش مے دب یاران لاگے بو امس امس مس کیا جی تم نہ آوے یہ من پگا یار ہم یہ من پگا رحیم یہ من پگا کریم یہ من ستار یہ من غفار یہ من جبار یہ من رحمان مس تیل ما شو سوچ کر سو بس آوے گو مت نوئل تم نہ ہا تم نہ پوز مس مس تم نہ یہ پانے تم نہ مون نہیں پانے کی یہ من نو سی می بس ریڈی چان یاران خطر بہ لاگ یوت یاران ات گئی چون قدرت گئی مین زبان گئی چون بولن گو مون اچھ گئی چان وچن گو مون قدم گئی چون پکن گو مون ات گئی چون رٹن گو مون ون گو چون کر گو مون یہ گو دپو مئی بال یارس قدرت کے دل مز یاد ث کر مے تیل بل چہ مسجد مز یاد مجلس مز یاد بہ کرت امہ کھت بچ تہ اصل مجلس مز یاد
او میانو بنو ما خوس ما بامبر بوچس احکم الحاکمین خدا سچو نوتمان بند مگر می چس یورے چوانا ول ول لاگو یاران مس خدایا کرو کیا دبن سی می کن اخ قدم بی میدان سی اخو قدم بی میدان ول ول سی پکان پکان بی می دوران دورا مس گچ کیا گچ کیا مس تمس گچ کیا مس دبن گچ کیا مس دپو مئی میتی باو تم بنن آسو قدرس چون کیا چکت چکاسا نم نم دب دب امس میت باوتا پن آسن تم دب نی پانس تھور چکاسا دب مئی یاران یاران میں ترو نا نظر مے اس پر لا الہ لا الہ الا اللہ کیا گو کیا گو دوبن میں یہ سر گو یہ لا الہ مے چش کر دم دپیو مس شک سو وحدہ لا شریک تم دپنا تم گچھ چھ مین تری دپیو مس شک سو وحدہ لا شریک ہمائی زاگائی تم دپنا ہرن چشمن سرم لاگائی دپیو مس اطریقہ ہمائی زاگائی تم دپنا ہرن چشمن سرم لاگائی دپیو مس سرم لاگی کیا چھو گژھا تم دپنا پوست اپوس از شنن نا دپیو مس شرم لگی کیا چھو گژھا تم دپنا پوست اپوس از شنن نا سارے سوز لاگان کن خاص خاص سی یاران دپن سارے سوس لاگان عام یار سارے سوس لاگان سوس لاگان خاص یار توے تہ آمت آز تہ آمت سلان اڑ گئی عام گئی وی آئی پی تھی گئی تھی عام گئی وی آئی پی کم سی بنے وی آئی پیس دن سو مے لوگ خاص یار مس سوتہ سہن لگ زا اس سہ لگ زا دن اد ون پک لاگو دپیو مئی دپیو مئی نخت با مے مجگول کھینے اچھا مجگول تر تر اچھا پی نندر تر اچھا پی نیک تر اچھا پی بڑ بڑ چیز تر دپیو ساری مطلب نیچی ہس کون چی وات بہ ون ہائی نقطہ مگر یہ بان یہ بان شبش لہٰذا بہ شہران بان شبش بہ شہران بڑی ون بہ شہران اگر ٹھیک لاگن مے سی یاران تیل بن بان وول منگل وول تیل بن بان درب درب بن مس یہ بان وت بنان پر عالم نشر میس پہ بروس مس یہ بان کت بنان دن فیضا فرق دون تر ساری میون بن ساری دربار تر میون بن ساری یاران تر میون بن مس ام سی کیا گز دون دل کر خالی بن کر خالی بس پر فیضا فرق تھا فن سب یل پن ہستی مٹا وقت محبت تو میرا بن میں تیرا
جب ایسا ہوگا کہ جب فیضا فرق دفن سب و الى ربی کا فرگا رب پنچونی مس امس کیا گیس دبن امس گیس یہ جو تیرا وہ میرا جو میرا وہ تیرا جو تیرا نہیں وہ میرا نہیں جو میرا نہیں وہ تیرا پت گو سوئی میون اس محبوب لال مصطفی یہ گنا واد جس من چون گو سو گو میون منسا منسا دبیا من رب کا دس کے صبح گزرو دو تھانوی لکھ منسا اے من رب کا تھانوی لکھ مت قبر میں شرم ملت منسا سال نی منسا رب من رب کا کر کمنس دنا رب کیا جان من رب کا بوچھ بزان دس کے صبح دو تشہ جان بس ما دینو کا فرو یہ جان میں کہیں ما دینو کا بگوز دس گر سو دوب تشہ جان یہاں تک علماء نے لکھا فرمس ما کنت تقول لحق هذا رجل حالانکہ اسے 100 روپے ادب کی شو بزان نے کہیں میں انہوں نے بزان جوتے بش دس گر سو دوب میں چھ عمر چھل مت پال اس سب پرسی بڑے بڑے اول مشلو مت چمو گئی تم حیات سے بار میں نے کتاب موجود گری الملفوظات یومی شان میرے میں تفصیل سے میں چھ لبری میں موجود امس اوہندس استاد اس پرشن پیرس امداد اللہ مہاجر مکس سال کوچن ام کیس بون نہیں میں جا یوسف دس گر سو دو دو بون یوسف فخرن منایا نا دانو تو چھ میں پرسام من رب کا دس گر سو نس دبس ایسا رب اسی رجل ارے تو آج بول رہا ہے جب سے میں گو سے پاک کے کپڑے دھو رہا ہوں واللہ گو سے پاک تبلیغ کرتے ہیں میں مصطفیٰ سے کلام کر رہا ہوں حاجی امداد اللہ مہاجری مکی چل وچ کیا گو پیر سنس دکھس پہ آسن بروس کیا پیر یہ نا پائے ہم ورمت جو تیرا ات کا میں ون مات مات تکو تو تکی میرا تو تیرا اوے ون اعلی حضرت حضور المتعلق بخدا خدا کا یہی ہے دار بخدا خدا کا یہی ہے دار جو تیرا وہ میرا جو میرا وہ تیرا تیرا نہیں وہ میرا نہیں وہ میرا نہیں وہ تیرا حاجی عبد اللہ مہاجر مکی لکھا اتھ تفسیر تم امس ساری سوال پائے امس اس کوشش پہ اتھ دکھس پہ ناز سبحان اللہ ناز آسا چھنا منا چھنا پائے بکوز گوز اس چیز مجھے اس پرسن سیکٹ چھنا منا امس بکوز امتیاز سو اتراوی آر جاوی چھنا منا بکوز امتیاز سو غلام محمد غلام محمد اس بوڑ کس آئیس چھنا غلامی نبی کرا استعمال اتراوی آئی چھنا پائے اپر کس آئی ٹریفک والا ڈان پلس والی شنا ڈان پلس والی ٹریفک والی چھنا ڈان امس روز پاتھی ہے باش اس پان کمیشنر سلام صاحب میرے یہ میرے محبوب کا دو بھی ہے آپ چلے جاؤ آپ دوسرے کے پاس جاؤ یہ میرے کا میرا ہے یہ میرے کا میرا ہے جو میرے کا میرا ہے اس کا ساتھ اس کو تمہارے ساتھ کچھ نہیں یہ میرے کا میرا ہے اس کا معاملہ میرے ساتھ ہوگا
تاکہ یوتتھ تام حدیث آمت اگر کانس چومس دنیا من اکی لٹہ ولیس تریش کیا چومس ولیس پتہ آپ گناہگاری مزہ گوت یہ جہنمی امس صفس مز یہ پرزن ولیس امس آپ نبر حضرت تھی زانو نا زان کہین حضرت اکہ لٹہ مجھے چومس تک دنیا من تریش اچھا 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 پیو ہمیں یاد ٹھیک ٹھیک وہ چون غلط حضرت بہت ہوت کھور لون مجھ دچن لون مز یہ کر یہ ولی اللہ تعالیٰ خدایا دہن مے کورمت خور اک دہ دس تریش رب دپس نمس ون رب حدیث مشکات کھول کے دیکھو علما علما بیٹھے دس رب ہتا ڈیرن ہند ون ہاں ون خدا خدا مگر یہ گوڑے دنیا سی من واد جو تیرا وہ میرا جو میرا جو تیرا جو تیرا وہ میرا جو میرا وہ تیرا جو تیرا نہیں وہ میرا نہیں اچھا وہ کیا کرو یہ نمان بہ پان سوچ کیا امس گوس نا خدا تھی آرگیو کرو سوال کرو یہ بنانا نا نا وی ونان پان سی نان یہ ولی کا مقام یہاں بھی ہے وہاں بھی ہے مگر کم سے مگر کم سے عاشق و لائکر علمدار علمدار عاشق و لائکر سوج محنت سی دم دم ہو رو اشکن خون مدر میو کیا چھوئی از ندامت سی وی پی چت بان ویس فیضا فرق سب تمو مز مٹا دے اپنی ہستی گئی منگوئی گئی ناٹ بوچ جمعی گئی کم فیضا فرق اتھ پرزو گھر تفصیل یہ بوزو تھی نو کتھ آج فیضا فرق تفصیل پرزو تھوڑا تفصیل پرس بہت صدری مز امیک تفصیل مٹا دے اپنی ہستی کو مٹا دے اپنی ہستی کو اگر کچھ مرتبہ چاہیے کہ دانا خاک میں مل کر گلو گلزار ہوتا ہے نفیس بات کرتن سر لو ایڈرس تہند بدل مہ گھس بہت گھن پانس پانس مے تھومو ایڈرس دت یہ کت ون ایڈرس کہ نیرو ووم نا بس تمام بس مکلو نا ایڈرس مے اس مضمون ایڈرس ووم نا لاسٹس تھی ونوانی یار سن ووم نا ایڈرس یاد کیا ایڈرس نفیس بات کرت سر ونو نفیس بات کرت سر لو لو ہر پل جس ور لو لو ابھی اس بات کر سر لو کیا جی تم گچھی تم سن گھر لو موتو قبل انت موتو کا
نوپی ان پوسی کو افلا تب سرون یہ ہو چھ کارو سارو سارو یہ یہ امی کھم چھ زندہ ہے اچھا اچھا نی ورا مو جس کو ڈانس کرنی اچھا ام یہ ہے سرکاری ہے کا الا لیاری صرف ابو اللہ